ملدا پیا سویر دا، پتہ نہیں۔ السلام علیکم ابو جی۔ اوئے آ پتر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ شاباش، ٻہہ، ٻہہ، میں تیرا نمبر پتر ملیندا ٻیٹھا ہمی۔ میں آکھیا سویر دا نکلے، پتہ نہیں حالے ولا نہیں۔ ابو جی، میرا موبائل بند ہے، موبائل تاں میں اتھیں لا ڳیا ہمی گھر چارجنگ تے۔ اچھا۔ تے او سݨا، ٻاہر کیہہ ڳئی؟ ٻاہر اس ڳہا ہے۔ تے او جیڑھی پرلی سائیڈ تے پئی ہے تے او 75 والی؟ او ڳہا کے شامی داݨے چا آساں۔ اچھا۔ تے ٻئی سارے داݨے آئے پن اندر۔ کیویں کاپیاں صحیح تے پئیاں، کاپ کپی ہے یا ونڄایا نہیں؟ نہیں، نہیں، ٹھیک کیتا نے۔ کاپیاں ویسے کٹائی بڑی سوہݨی کیتی ہے۔ اچھا۔ تے میں آکھیا او شیدے دا پتر میکوں ملا، جیڑھا شیدا فوت نہیں تھی ڳیا۔ ہاں، ہاں۔ میدے دا چھوہر، اوندے پیریں جتی کائنا تے او بھائی دا آیا، میکوں روڈ تے مل ڳئے، موٹر سائیکل تے شہر ویندا پیا ہم۔ اچھا۔ تے اوں آکھیا اپݨے ابے کوں آکھے، او میکوں یار فطرانے والا حصہ تاں ݙیوے۔ تے توں ݙتا کونی؟ کتھاں ݙتا؟ میرا پتر کدے ڳیا ہے؟ سویر دا ہویا نکلے کھیݙݨ واسطے، او کوئی اماں! سارے گھر کونی۔ اوئے آ پتر، ول ہے۔ جی اماں، چدے کھیݙدا ریہاں۔ اچھا۔ یار میرے مل ڳئے، میں آکھیا چلو چدے کھیݙ گھناں۔ ہاں۔ شاباش میرا پتر، شاباش، ایمان کوں شاباشی دی۔ ساݙے گھر روزے رکھݨ کوں تے او کونی، افطاری دا سامان کونی، توں تے اماں، عید آ ڳئی، نہ میری جتی ہے، نہ میرا کپڑا ہے، جتی تہاݙے سامݨے ترٹی والی ہے۔ بکھ توں مردے پئے، روزے تیرے سکھ نال رکھیندے نہیں پئے۔ پتر، ہک غریب آندا کوئی بھلا کونی کریندا، اڳے سارے لوک فطرانہ آن ݙیندن، کوئی صدقہ کرے تاں آن ݙیندن، کجھ میں آپ منگ پن گھندی ہمی تے نظام چل ویندا ہے۔ نہ کجھ لوک آن کریندن، ہک توں پتر نکلے، نہ توں کوئی محنت کر کے گھن ڳئے، ٻڈھی ماں دی ایہا زندگی رولݨی۔ اماں، تیکوں میں آکھیا مینوں کوئی چھٻے تے لا، کوئی کم تے لا، چلو تیرے روزے دا سکھ نال میں گزارواواں۔ پتر، جیڑھا تیݙا کم ہے، میں روزے رکھ گھدے نے۔ حالے تے توں میرا نکا نکا پتر ہے، نکا۔ اماں، راستے چ آیاں تے او چھوہر میکوں نال مل ڳئے، انہاں آکھیا چدے کھیݙ، ول میں انہاں نال 5 منٹ چدے کھیݙݨ لڳ ڳیاں۔ پتر، کجھ میری عزت دا خیال کر، ٻڈھی تیݙی ماں ہے، روزے رکھݨ کوں کجھ نہیں، ہک لوکاں کوں ہوندا ہے کہ فطرانے دا کوئی سامان آن ݙیندے نی، ایں دفعہ او ملکاں کوں پتہ نہیں کیتے، او چودھریاں کوں وی نہ انہاں چاݨے آن ݙتے نے۔ پتہ نہیں ٻاہراں گھٹ تھئیاں نے، پتہ نہیں حرص زیادہ پئے ڳیا نے، ساݙا تاں نظام پتر ٻہوں زندگی مشکل۔ اماں، کل مڑ کوں ݙے چھوڑا ہے، تیکوں نہیں پتہ۔ تے میں تاں او غریب بندے نال روزہ ہی 20ویں تے انہاں کوں حصہ ݙے آؤں تے تول کے انہاں دے حصہ ونڄ کے ݙے آؤں، غریب بندے۔ نہیں، نہیں، لازمی پتر ݙیواؤ۔ اڳے میں تیکوں 10 توں پہلے پہلے ݙے ݙیندا، تساں اڄ 20 تاریخ تھی ڳئی ہے، میں کیا گھر ٻیٹھا، تساں فطرانہ ݙیوݨا ہی چھوڑ ݙتے۔ با، تول کے میں انہاں دے گھر 60 کلو ݙے آواں، 40 کلو؟ توں پتر ہک گٹو وݙا بھر چا نا، غریب آدمی ہن، باقی وت فطرانے دا حساب کریسوں انہاں دے، تے اللہ تعالیٰ تہاکوں ٻہوں ݙتے۔ توں ہک گٹو بھر کے نا تے اوکوں لازمی طور تے اڄ پچھواݨا ہے۔ اتنے روندیاں نا، اوندا چھوہر دے پیریں جتی کائنا، موٹر سائیکل دے میرے پچھوں پورا قلعہ بھڄدا آیا، میں روکیا، میں آکھیا خیر ہے؟ اوں آکھیا یار اپݨے ابے کوں حصہ ݙیویں، ہر سال میکوں فطرانے دا حصہ ݙیندن۔ تے عید نیڑے آ ڳیا، میرا حصہ تاں پچاؤ۔ میں آکھیا میں ونڄ کے ابو کوں سنیہا ݙے ݙیساں۔ تے اوندی ماں ہی میکوں ملی۔ نہیں پتر، توں جیڑھا نا لازمی نا ڄل بس، شاباش۔ نہ انہاں دے جتی ہے نہ کپڑے، او پیریں جتی لا کے بھڄدے ودے ہن۔ اچھا پتر، اللہ تعالیٰ غربت اللہ تعالیٰ ݙیندا رہ ویندے، جس ٹائم جیندا پیو مر ویندا رہندے نا، اوں شودے دے پچھے حالات ایویں تھی ویندے رہندے۔ بس دعا کر اللہ تعالیٰ کہیں توں برا وقت میں او تول کے نا شام توں پہلے پہلے میں اوندے گھر حصہ پچینا، عید سر تے آ ڳئی ہے۔ ہاں۔ تے میں اوندے گھر ݙے آنا۔ ہاں پتر، توں شاباش اٹھی نا، بعد وچ ٻاہر تلسی پئی، تے توں جیڑھے نا انہاں کوں حصہ تول کے جیڑھی او سامݨے۔ پتر، کجھ میری عزت دا خیال کر، ٻڈھی تیݙی ماں ہے، روزے رکھݨ کوں کجھ نہیں، ہک لوکاں کوں ہوندا ہے کہ فطرانے دا کوئی سامان آن ݙیندے نی، ایں دفعہ او ملکاں کوں پتہ نہیں کیتے، او چودھریاں کوں وی نہ انہاں چاݨے آن ݙتے نے۔ پتہ نہیں ٻاہراں گھٹ تھئیاں نے، پتہ نہیں حرص زیادہ پئے ڳیا نے، ساݙا تاں نظام پتر ٻہوں زندگی مشکل۔ اماں، کل موٹر سائیکل تے ویندا پیا ہئی، او مار کوں آیا تے میں کہ اماں میری روزے رکھیندی پئی ہے، سانوں کوئی حصہ ݙیو۔ پتر، او آہدے تیں پچیسوں، پتہ نہیں ہݨ کݙݨ پچیندے۔ میں کݙݨ جتیاں گھنساں تے کݙݨ کپڑے گھنساں، تے میݙے گھر تاں پتر پاݨی نال میں روزہ رکھیندی پئی تے پاݨی نال ہی کھلیندی پئی ہاں۔ اماں، انہاں داݨے آن ݙتے نا، انہاں ماراں تے میکوں نویں جتی عید تے گھن ݙیویں، میری جتی ہے ݙیکھ گھن ترٹی والی ہے۔ پتر انشاءاللہ میں، ماں کیڑھی نہیں آہدی پتر کوں گھنا ݙیواں، تیکوں ہر چیز پتر گھنا ݙیساں، کوئی دعا کر۔ ہکو ذرا پتر۔ دعا کر کہ کوئی آن ݙیسی کوئی صدقہ فطرانہ، انشاءاللہ تیݙے سوٹ ہی پتر گھنا ݙیساں، تیݙی جتیاں گھنا ݙیساں، میں غریبڑی دا کیا ہے، کوئی مل ویسی روٹی تاں کھا گھنساں، نہ ملسی تاں بس نظام زندگی چلدا ہی پیا ہے۔ میں انہاں دا شغل نہیں ݙیواں۔ گندے کماں اچ پتر نہیں پویندا، جس ٹائم پیو نہ ہووے نا تاں ایویں نہیں کریندا۔ توں مہربانی کر تے توں کھٹ اتے ونڄ کے پتر سم۔ اماں، کجھ شے کائنی، نہ جتی ہے، نہ کپڑا ہے، نہ کجھ شے کائنی، ہݨ کے کراں میں؟ اللہ ہر چیز ݙیسی، دعا کر، اللہ ہر چیز ݙیسی۔ چل۔ ابا! او ابا، گٹو رکھا چا موٹر سائیکل تے۔ اچھا پتر، آ ونڄ۔ ابا آندا گٹو نہ پیندا، میں موٹر سائیکل گھدی آواں۔ چل پترا۔ موٹر سائیکل ابا میں گھدی آواں۔ ہݨ ایہو گٹو لے وینا؟ جی، ایہو گھدی وینا۔ چلو تے گھن آ موٹر سائیکل۔ اللہ حافظ پتر۔ کیݙو والا؟ ہاں، ابے کوں تنگ کیتے گرمی دے ٹائم ہوئے۔ چاچا میدا، او چاچا، کنڈا کھولو چاچو اوئے۔ چاچو کنڈا کھولو۔ آ ون٘ڄ جلدی، ابے دا سنیہا پیا کہ ݙے کے تے فوراً واپسی آ۔ وݙا گیٹ کھولو، بٹھو ہے با۔ ہاں پتر، کوݨ ہے؟ باسی میں نمبرداراں دا چھوہر ہاں۔ اچھا اچھا پتر، دروازہ کھلا کھڑا لڳا، گرمی ٻہوں ہے۔ السلام علیکم ماسی۔ خیر، وعلیکم السلام پتر۔ کیا حال ہے پتر؟ ماسی کیا حال ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ آؤ پتر، رکھو، ٻہو، تشریف رکھو، ٻہو، ٻہو۔ ماسی روزے شوزے رکھیندے پئے وے؟ جی الحمدللہ۔ پتر توں سݨا، اڄ گرمی تے کدوں آندا ویندا؟ ماسی میں ڳیا میں شہر، شہروں میں واپس آیا تے ابے میکوں آکھیا داݨے ݙے آ۔ اچھا۔ ماسی نوں۔ میں تہاݙے داݨے دا ڳٹو ٻاہروں پیا دار تے، تے او داݨے چا اپݨے چا گھن۔ پتر اللہ بھلا کرے تہاݙا، میں تے اللہ تعالیٰ کنوں دعاواں منگدی ٻیٹھی ہامی کہ کوئی بندہ آوے، میں تے پتر پاݨی نال روزے رکھیندی ٻیٹھی ہامی تے پاݨی نال کھلیندی ٻیٹھی ہامی۔ اللہ تیݙیاں حیاتیاں رکھے، وسدا رہویں پتر۔ اللہ تعالیٰ تیکوں حیاتیاں والے ٻچڑے ݙیوے، تیݙے پیو دی زندگی دراز کرے میرا پتر۔ آمین، آمین۔ ٻیا اماں خوش آ بھی نا؟ اماں خوش ہے، ابا سارے، سارے خوش ہن۔ سارے ماسی ٹھیک ہن۔ میکوں یاد آئی، میں آکھیا ماسی روزے شوزے رکھے پئے رکھیندی ہوسی۔ تے ابے اڳے تیرے پیو کنے میں ایہو سنیہا کہ کوئی گھلوائے، میں آکھیا بھی خدا دا مہربانی کرو، اگر پتر ݙیوݨا ہی ہوندا ہے تساں، تے ایہو میکوں اگر 10 ماہ رمضان کوں ݙے ݙیندے یا 5 کوں ݙے ݙیندے، تے میݙے روزے تاں صحیح گزر ویندے نا۔ تساں جو ہݨ 20 ماہ رمضان کوں فطرانہ چا کے آ ڳئے وے۔ چلو ہݨ ہی تہاݙا پتر احسان ہے، ایں علاقے دے وچ سب توں پہلے فطرانہ تساں میکوں آن ݙتے۔ اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے، وسدے رہو۔ ٻیا پتر روزہ ہے کونی؟ ماسی روزہ ہے میکوں۔ اچھا۔ جی ہاں۔ تے ہݨ نہیں تے میں آکھیا پتر کوئی پاݨی شاݨی پلاواں۔ نہ نہ ماسی، اللہ تیݙی لمبی زندگی رکھے۔ ابے میݙے ایہو آکھیا ماسی کوں ون٘ڄ کے ݙتی آ، اڄ 20واں روزہ ہے۔ اچھا۔ تے فطرانے والے داݨے۔ کاشی میرا پتر ہے، تے او ہݨ پہلے بنٹے کھیݙ کھیݙ کے ولے، ہݨ او لنگھ ڳیا ہے اتھاں کوئی کبوتر کھیݙݨ۔ میں تاں اوکوں سمجھا سمجھا تھک پئی ہاں۔ جیندے سر تے بندہ پیو نہ ہووے نا، او پتر بس ماواں دے ہتھیں شودے نہیں رہندے۔ تے ماسی، او تیݙا پتر ویسے لاݙڑا ہی زیادہ ہے۔ بس پتر کیا کروں، میݙی ہکا اکھ ہے، اوہا میں آہداں بھی اے میݙی اکھیں توں اوڈھر نہ تھیوے، بھاویں کم بے شک نہ کرے، میݙی اڳے زندگی اوکھی سوکھی گزردی پئی ہے، ٻئی وی گزر ویسی میرا پتر۔ ٹھیک ہے ماسی، میکوں اجازت ݙے، وت ابا آکھسی تے اتنی دیر کتھاں لایا ہے؟ ہاں پتر، داݨے تہاݙے پئن جیڑھے نا، ٹھیک ہے پتر، اللہ دروازے تے۔ اچھا، او چا کے میں اندر رکھاں چا یا؟ نہیں پتر، بس میں کاشی پتر آسی، میں اوندے کول چوا کے، انشاءاللہ تیݙی زندگی دراز کرے، وسدا رہویں۔ ماں کوں سلام ݙیویں چا۔ تے بھیݨیں کوں پیار کریں چا میری طرفوں۔ ماسی تاں ٻہوں سخی ہے۔ ماسی کوں چلو عید دا خرچہ ݙتی ون٘ڄاں، ابے آکھیا کائنی، چلو میں ݙتی ون٘ڄاں، ماسی میکوں ٻہوں اچھی لڳدی پئی ہے۔ ماسی اے نا اپݨے کپڑے گھنیں چا تے پتر اتنے پیسے؟ ٻئے ماسی رکھے، کوئی ڳالھ نہیں، روزے شوزے کھولے۔ چلو ٹھیک ہے پتر، اللہ تیری زندگی دراز کرے، وسدا۔ مالک کیݙا غفور الرحیم ہے، جس ٹائم توں روزی ݙیواویں تے ایہو جہے بندیاں دے ہتھوں وی روزی ݙیوا ݙیندے، لیکن غفور الرحیم ہے توں۔ میکوں اڄ ہی میرا پتر آہدا ٻیٹھا ہے بھی اماں میری جتی کونی، میرے کپڑے کونی۔ واہ میݙا مالک آ، اے گھر دے وچ ہی میکوں پیسے پچوا ݙتے۔ رب تعالیٰ بڑا غفور الرحیم ہے۔ رمضان دے وچ رب تعالیٰ توں منگ کے ݙیکھو، رب تعالیٰ جھولیاں بھر ݙیندا وی۔ واہ میݙا مالک آ، کیݙا غفور الرحیم ہے۔ دوستو، امید کرینداں کہ تہاکوں اے ویڈیو ساݙی ضرور اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔ تے یار، فطرانہ ݙیوݨا تے ہر بندے نے ہوندا ہے۔ ساݙا صرف مقصد اے ہے کہ تہاکوں تھوڑا جیہا سمجھاؤں کہ فطرانہ وقتی ݙیسو تاکہ غریب بندے اپݨے اچھی طرح روزے رکھ سڳدے ہن، اپݨے ٻالاں واسطے کوئی شے خرید و فروخت کرݨی نے، کوئی عید دا سامان گھنݨا نے، تاں او پہلے گھن گھنسن۔ لہذا کوشش کیتی کرو کہ فطرانہ جلدی توں جلدی ݙتا کرو۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو، تب تک اللہ حافظ۔